ماكو اذا ناس ايوه وحدنا ما لنا نعمل استاذ اذا ناس وحدنا عامر سلمان فتح ظفر اسلام والدنا عامر پہلوان فتح ظفر بھنڈا عامر پہلوان فتح ظفری پہلوان بھنڈا اے اسلام پہلوان باگر بردا جڑا دہا دے چڑ بسے وینا پاسا صاحب تیرے پگا اچھا بھائی صاحب 16 تاریخ بڑے جمعہ کو مبارک سیول ہسپتال دے نال جنگل جنگل دے وچ وڈی جوڑ کیسر پہلوان جوگی کیم پور والا گلفان پہلوان داد پترا شانی پہلوان سیالکوٹ دا سلیمان پہلوان بلوچ نادر پہلوان بہاول پور والا ادھر علاوہ پنجری چوڑ ہے نا ٹکا 150 روپیہ دنگل پہلوان دا سیور ہسپتال دے نال کمال ادارے 16 تاریخ کو سارے سجن تشریف دینا سو محمد امین کٹرو ملک اجمل کمیلا محمد امین کٹرو تاڑی تو مارو جا تاڑی تو مارو جا بہت کھول ہائے ہائے شادہ جان ہاتھ دیا کر دے ہاتھ ٹھرے دل ٹھرے اور مزہ دیا ہو انعام دیتا کرو باہر کا پہلوان ہے مزہ سے جناب یہ 500 روپیہ لکھن سے نہیں ملیں گے یہ 500 روپیہ گاڑی آ دیتی میں مسجد سنگ دا پیا میں پیا تھا شام نہیں دیکھا میرا توجہ رکھ دل میں دکھاؤ خدا سیدا کہیں بندے دا حق پی نہیں نا رکھ دل میں دکھاؤ خدا سیدا کہیں بندے دا حق پی نہیں نا گھبرا نہیں نا کہیں مشکل وچ کل ہمت بوسل پی نہیں نا سچا کھل ظالم کوں دے آکھ نہیں کل گردن ہسنو نہیں نا تے لوڑ عزت دی موت مری بے غیرت بندے جینے نا نارے سچا اے چک دے ویکھی جائے گی سچے دا کچھ ہے تے تھیندا کچھ ہے اوئے ہوئے ابا محبت نال کچھ لکھاؤ تاکہ مزہ آوے اے لتا کو معذور بال یتیم بال اے ایدی خدمت کرو بہت خوب تاری تو مارو جا تاری تو مارو اے ہائے اللہ اکبر مزہ آ گیا اے ہن میرے مالک دے کام کام وہ کام بولا وہ کام